ادارکی تہی کارانی صوبائی وزیر میر محمد زبیر جمالی ءَ محرم الحرام ءِ چہلم ءِ جلوس روٹس ءِ تر ءُ تاب۔ تہی کارانی وزیر ءَ مری آباد ءُ ہزارہ ٹاؤن ءِ جلوسانی سیکیورٹی پلان ہم چار ءُ تپاس کتگ۔ ایس ایس پی زویب الحسن ءِ ادارکی وزیر ءَ بریفنگ، اے موہ ءَ ایس ایس پی سٹی زویب محسن، اسسٹنٹ کمشنر کوئٹہ ہم موجود۔ چہلم محرم الحرام ءَ چہ سرجمیں ضلع ءِ سیکیورٹی ریڈ الرٹ کنگ بوتگ ءُ وزیر داخلہ بلوچستان حساس دمگاں ءُ جلوسانی روٹس ءِ سرا انتظام سرجم ءُ گیشیں 13 پولیس ءِ نفری ہم تعینات کنگ بوتگ۔ ادارکی تہی کارانی صوبائی وزیر میر محمد زبیر جمالی ءَ محرم الحرام ءِ چہلم ءِ جلوس روٹس ءِ تر ءُ تاب۔ تہی کارانی وزیر ءَ مری آباد ءُ ہزارہ ٹاؤن ءِ جلوسانی سیکیورٹی پلان ہم چار ءُ تپاس کتگ۔ ایس ایس پی زویب الحسن ءِ ادارکی وزیر ءَ بریفنگ، اے موہ ءَ ایس ایس پی سٹی زویب محسن، اسسٹنٹ کمشنر کوئٹہ ہم موجود۔ چہلم محرم الحرام ءَ چہ سرجمیں ضلع ءِ سیکیورٹی ریڈ الرٹ کنگ بوتگ ءُ وزیر داخلہ بلوچستان حساس دمگاں ءُ جلوسانی روٹس ءِ سرا انتظام سرجم ءُ گیشیں 13 پولیس ءِ نفری ہم تعینات کنگ بوتگ۔